هيك ما باغي يخرج ايا. ايا بغا تخرج، ايا البنت ماشي الولد. بنت ولا الولد اللي يجيبوا ربي مزيان، المهم هو تزيد بخير. ايا هادي يكون ولد وراجل ولدي ان شاء الله. ايا روحي وجدي لمولا خيمتك الفطور. الحبيب الحبيب، هذا انت اش حبيت؟ سي الولي راه عندي المرا تزير عليا الحال، بغيت l'ambulance تاع بالك باش نديها للسبيطار الله يرحم باباك. خاتم سيدنا سليمان غير روح دير l'ambulance تاع البايلك. والو والي راه عند هذيك البنادم في الكش مقلوب، خصني l'ambulance دابا. قلنا لك l'ambulance مشات لتموشنت، واش ما كتفهمش؟ الله يرحمك الولي. بركة من السمطه نتاعك، ها laisse-moi tranquille، اضرب صفعة مع عقلك. دعيو معاها يا الحباب. ربي معاها، ربي يفك حالها. تفضلي يا لاله. واش بيك الحبيب؟ كنحوس على بالخضر ما شتيش. الخضر لا ما شفتش. واش بغيت؟ والمرا غادي تزيد، الوالي ما عطانيش l'ambulance. ما شفتوش والله، ما على بالي، ما شفتوش. مبروك بعدا، مبروك. لا لا الحبيب، واش راه صار يا ابن عمي؟ c'est bizarre هادشي. المرا غادي تزيد وما لقيتش l'ambulance. الحبيب انا راه ما رانيش نسقسيك على مرتك، راني نسقسي فيك على هاد العسكر اللي فايتين. واش انا كنقول لك لويزا غادي تزيد وانت كتسقسيني على شي صوالح اللي ما في باليش؟ الحبيب اش تحب ندير لك انايا؟ رانا عندي voyage لتلمسان و l'auto راني نصلح فيها، ما راكش تشوف. بالاخضر بنادم اللي فكرشها مقلوب، لويزا danger، الا ما روحتش دروك السبيطار تموت. هيا ديرها marche l'auto هي. صبري صبري بنتي صبري. صبري صبري بنتي صبري. عمري ما نزيد، عمري ما نعاود. مالا جبرتي l'ambulance؟ ما لقيتش l'ambulance. على بالك لقيت بال الاخضر يدينا دروك. يلا يلا في l'auto. عمري ما نعاود. في ساعة. يا ربي سلك معايا. صافي صبري صبري. يلا في ساعة. يا ربي في ساعة. أما ماما ماما ظهري. صبري. ظهري ظهري. ايوه استنوني نرمي حاجة فوق راسي نروح معاكم. ما تخافيش يما، معايا الحبيب، غير قعدي قبلي الدار. من هذه ما نعاود، من هذه ما نعاود. ظهري ظهري ظهري. صبري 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 صبري. ظهري ظهري ظهري. صبري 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 صبري. La carte d'identité. لا الحالة شوية grave، la carte obligatoire. انت راجلها؟ اما لا انت مروكي؟ على بالي، وعلاش سول؟ لا والو غير حبيب ما ديرش في بالك هذيك اجراءات. لا لا بلاش حبيب، سبقتني للخير ابن عمي. روح عند مراتك، هيا روح لتلمسان ومن بعد نولي عندك. بلا ما تطلب راسك، هيا روح روح بالاخضر، روح يا ودي روح. روحوا غادي تخرج، كان هذا راجل هذيك اللي دخلوها danger. ايوا الله يسلكها مسكينه على خير. راجل لويزا. Oui لويزا ça va؟ ما تخافش، الطبيب دار لها la visite، غادي تولد ب l'opération. ركب عليها. Non interdit، جيب هاد الصوالح اللي في l'ordonnance. راك درت مزيان ملي جبتها في الوقت. ما نجمش، ساكن بعيد، واش ندير؟ هاد الصوالح ضروريين ليها وللزياده. واش راك تسنى؟ روح راه ال marché مور السبيطار قبل ما يبلعوا لك الحوانت. سلام. سلام خويا. بغيت شي حوايج. خويا اسمح لي راني مشطون غادي نبلع. شوف الحانوته اللي في ال coin. صح. السلام. وعليكم السلام سيدي. بغيت شي حوايج. بسم الله. هذا راه الدواء. شريت الدواء، اسمح لي شي حوايج. ايه انت ريتي معاك كنهضر. طرش ولا la carte؟ مروكي زيد قدامي. ولا اش درت اخويا؟ ما درت والو. ما درت والو مروكي، تحرك قدامي. لا الولاد يتزاد اخويا. شوف عندي l'ordonnance. تحرك. يا روح كنيه كنيه. يا روح يا روح يا روح يا روح. بنية الله يبارك، تكبر ودير ولادها ان شاء الله. قولوها للحبيب واخا هو كان يستنى الولد. على سلامتك وسلامة البنت. راجلك صيفطناه يجيب شي صوالح مازال ما ولاش. يلا لالا، يلا الشريف، يلا الشريف، هو جا كان اللي يديك من الوجد. ما كتزيد ما نجمش. عليك بالصبر، الحرب كاينه دابا. خويا المراة راه ولدت دابا، وشكون غادي يوصلها لداك على بالك؟ يلا الوجده، ومن تفتح الحداده يحن الله. يلا يلا انتم يلا. راجلك ما ولاش وانتي خاصك تخرجي. عندك شي حد يجي يخرجك؟ والحبيب فين مشى؟ ياك ما صرات له شي حاجة؟ وين راه الحبيب؟ سيداتي أنساتي سادتي، يسرنا أن نقدم لكم برنامج منوعات، نتمنى أن يحظى. اسمح لي راح الكاسيب شوية. لا انت اسمح لي اخويا، تقلت عليك ليل كله. ما بيناتناش حنا خوت، انا كون عندي فين نديك معايا تبقى معايا حتى تحل المشاكل ديالك، ولكن الغالب الله خوك حتى هو عي كيبوانتي في الفنادق. وانا حرص ما عرفناش باش تبلينا، كنا كنتحاربوا ضد الفرنسيس ودابا ولينا كنتحاربوا بيناتنا، ما بقيت فاهم والو. على بالك خليت مرتي في الجزائر فهاد الساعة راه ولدت، ما عرفتش كيفاش غادي يدخلوا حتى لدارنا. ما تخممش في هادشي، واحد النهار غتحل الحداده دابا بين المغرب والجزائر، ديك الساعة ترجع تشوف مراتك. اشرب كاس لاتاي ديالك. عندي في الجزائر. معليش، بصحة وراحة. أنا عييت وليت قادرة، بيع لي هاد الخلا وهنيني. يقولوا زعما الهواري مليح مع المراركة، كان عندهم في راس الكار في وجدة. oui ويقولوا حافظ 60 حزب. قلنا صافي هو يحل حتى la frontière. شكون قال لها بنتي هادشي غادي يطول؟ هيا زم فمك مزيان استنى بنتي، تعرف بلا راك تهضر مع البايلك. واش هي الغزالة ديالي؟ روح. مع ذلك قل هو الله احد باش تعطيني الحلوة اللي قلتي لي. يلا قول. يظهر لي انت ما بغيتش تفهم روحك. اللوطو ديتها لك والحانوت حتى هي غادي نسيزيها لك. رمي عينك نجيبك. يلا هاني نسمعك بنتي. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. صدق الله العظيم. باب الاخضر باب الاخضر ثاني الحلوة اللي قلتي لي. هاي موجودة بنتي. واش عمر باب الاخضر قال كلمة وما فيهاش؟ يلا خذ لوحتك، اتسنى نبلعها ونروح معك. يلا. شوفي باب الاخضر واش جاب لي. صحت بنتي صحتها. مهلي في آية يحفظك ربي. ميرا احنا رانا جواري. واه. ونبيوسع على سابع جار. واه. خير الحبيب سابق عليا، لو كان ماشي الحبيب اللي حل معايا المشكل اللي كان عندي وراني باقي خماس لدروك. او لا؟ وهذه هي الخاوه. امي رابحه اي حاجة تخصك غير امريني وانا نحضرها لك. كل شيء كاين يا وليدي، الحمد ربي كل شيء كاين. وتبقاي على خير مرحبا. يلا ولدي توصل على خير. الهضرة بزاف والناس لسانهم قاطع، وهاد الشي طول. قلنا الخوت تخاصموا نهار يومين شهر شهرين كاع ويتصالحوا. الساعة la frontière بلعوها في خطرة. وانا غادي نستنى حتى القبر. يا بنتي انا كبرت وما وليت ننجم، الصحة دارتها بيا، وهاد الدخول والخروج نتاع بالخضر ضرنا بزاف قدام ال village. تزوجيهم نبلعوا لهم فامهم. تهلا في راسك. سلامة. لا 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 والله ما لقيت ما عندك دورو. ترى جاي في موتشو. عندي واحد ولد يمكن قدو. يرحم الوالدين. سلام. اقول لك اما كاين اخبار على عائلتك؟ حس ما عرفتش واش ندير. اليوم كيلحني الغدوه، واحد الراس كيقول لي حرق ولا باس. راهم يقولوا باللي السلعة راه كتدخل وتخرج على جبل عصفور والتحقيق ما كاينش. هي بنادم كيفوتو. لا حاملك باباك ابو العربي، هذا اخبار زين. غادي نسول ونجيب لك التحقيق. عاوني عاوني. بربي لا ما توصلني لوجده الا غادي. رصيتي الامور. كلشي هو هذاك الويزه، يلا في الساعة قبل ما يشوفنا شي حد. حباس! نتوما من البلاد؟ واه الخوة. هادي راه zone interdite. هيا رجع. رجع zone interdite. لويزا ارواح، ارواحي لويزا، هيا لويزا ارواحي، روح. ما ديرش في بالك الحاج، ان شاء الله راهم غيحلوا هاد الحداده. هاك شد عليا هاد البركة، شد هاد البركة الله يخليك. السلام عليكم. السلام عليكم. كاين شيء جديد؟ غير هي حداده عاد مبلع. شوف علاش ما شفتش واحد من صحاب تراباندو هو يديك البرية لمالين الدار. الا كتعرف شكون وفين؟ سيدي يحيى وما يدبر عليك. سيدي يحيى؟ سيدي يحيى. لا يرحمك الوالدين اخويا. شوف داك السيد مسكين راه مقطع عليه القلب، تقدر تديه معاك. يلا معايا الدار، مي حلو الحلال دابا نرجعك. ما نجمش، خليت ولادي لي. هاك البركة. ما باغي فلوس اولدي، انا باغي الحدود تنحل. وحنا كنا فرنسيس والرجال فحال جدك جراو على فرنسا ولينا جزائريين. جدك كان سبع، ملي يركب على العود ديالو تسمع الصغار الدنسة في الدوار كله. وباب الخضر ما كانش معاهم؟ باك بنيتي هو الحبيب. الحبيب اللي في التصويره. واه هذاك هو باك، كان عزيز على جدك، كان يمشي معاه الوجده يجيبوا الفلوس والسلاح لجيش التحرير. وملي روحنا فرانسيس بحالهم زوجوا لويزا يمك، الدوار كله كان رامي عليها العين. باب الخضر فرحة الحلوة اللي قلت لي. بلعت على راسها الباب. هي عيانة، خليها تريح شوية. يلا نمشيو للبيت ديالنا انا وياك. عليك بالكادوات. وتبغي؟ معلوم تبغي. ما كاينش اللي يطيب بنادم بحال الكادوات، surtout المرأة. بحالاش؟ كاينه نتاع compliment، كاينه نتاع فونارة، وكاينه نتاع مسياسه نتاع النقرة. وهذه نتاعش؟ هذه نتاع حبة لويز، نتاع مسياسة نتاع الذهب، كسوة للبنت وبلوزة وفونارة للعنقروش. نمس نمس. قول لي، هذاك بالخضر يبان لي لاصقها بحال الكولا. Non, t'en fais pas، هذاك يروح معها la frontière، لا حاضر تشوف راجلها. واش تا؟ لا حاضر تشوف راجلها. من نتفكر الحبيب نكره روحي. السلام عليكم. وعليكم السلام. السيد اللي هضرت لك عليه. نعم. ها هو راه كاين هنايا. هذاك. يلا تفاهم معاه. السلام عليكم. قول لي. قول لي انت اخويا، السلعة كتفوتها كل يوم على الحداده؟ داك الشيء مع مراد الله. علاش عندك شي سلعه باغي تفوتها؟ بيني وبينك. انا اللي باغي نفوت. انت؟ لا ما نجمش نفوتك. شوف الكلام اللي قالت فمك هي اللي كاينه، طلب لي اللي بغيتي اخويا. شوف الحداده راها مزيره، بحرا خلينا نفوتو السلعة باش نسترزقوا الله. الا فوتك راه غادي نقطع رزقي. سمح لي. عين اخويا. سمح لي. مالو ناض مقلق؟ اخويا انا قلت له انا اللي باغي نفوت، الراجل تنيرفا ناض مشى، هذا هو ال contrebandier ولا؟ صافي الحبيب ما تقلقش، يكون غير خاطرك ان شاء الله. انا غنشوفك شي واحد اخر. تشرب شي كاس داتاي؟ هنا عند الخالة. حبيب تصويرة قديمة ما كاين فيها والو، لا هنا لا هنا. مرحبا. ربي يكثر خيرك امي رابحه. انا كبرت يا ابني وما بقيت قادر على les problèmes د لويزا. واش حاب نقول لكم امي رابحه، ربي يصبرك ويصبرها حتى هي مسكينه. الصبر الصبر. ما على بالكش علاش لغيت عليك؟ نقول لكم امي رابحه ما على باليش، بصح راني نسمعك. انت عارفه ما نجمش نروفيزي لك حاجة. واش تحب؟ خفت نموت قبل لا تحلى frontière. برا يولباس عليكم امي رابحه. واه يا ابني الناس لسانهم قاطعين، مروا علينا العيشة. نحب نقول لك تزوج لويزا. طاب الحس ديالهم، نشوفوا حبابنا وخواننا ونشوفوا الفاميلا عندنا بزاف تما وما لقيناش القدر، والله ما لقينا القدر. جابه والله ما قديت نزيد نصبر. على سلامتك يا سي عبد الجليل. كي راكو دايرين نتوما غايا؟ هاك بعثنا هاك. راكو غايا كي دايرين كاع الدراري؟ راكو لاباس؟ لويزا ما تديريش في بالك، المرة الجاية نروحو بين الجراف، تما كاين غير الواد بيننا وبين المروك. لويزا سمعتني ولا؟ حبيب Va chercher l'enfant. Habib, tu n'es plus sérieux. Et ma patience a des limites. D'ailleurs, pourquoi tu vas chaque jour à Oujda? ال patron ماشي على خاطري كنمشي هنا. À Oujda, t'irais pas voir les putes par hasard? Maintenant, je t'interdis d'aller à Oujda, compris? Tu n'iras que quand tu iras vendre les moutons. D'accord? راك عطيتي البقرة تاكل. راني ما وليت قادة وقويمي ما راهمش قادين يهزوني، وانت النهار وما طال هزا هذيك الفنارة الحمراء وعقلك لهيه. بيعي هاد البقر وزيديه في الحانوت. خدام الهواري؟ شنو هادشي كله؟ ما رانيش الخدام الهواري، انا ال bras droit ديالو. هادو كادوات بصفتهم مسيو الهواري. هي الهواري، اما لا يحسب لك راني نسيت واش راكم دوزتو على راجلي ايام اللي كانوا الفرنسيس. روح درك عليا كمرتك. الهدية ما كترجعش، هادي وقت اخرى. مسيو الهواري ولا حاجة في البلاد. قلت لك روح. يا حداده. لا عندك تقول لهم مغربي الا شدوك. لا تربيت تما. شك ما جيتش بوحدك يا ابن جدي. هذا اللي معايا جاي من تموشنت، راه داخل يجيب شي سلعه وراجع. الوراق ديالك؟ شاف خليتهم في الخدمة في الفيرما لقاو لي فين خدام. انا ولد البلاد جزائري. زد رجع في حالك. راه خصو يرجع لدارو. حنا فاهمين باش ندوزو السلعة ماشي بنادم. واش بغيتي رزقي يتقطع؟ لا يرحم باباك شاف. نزل نزل، راك تشوف بعينك ما عندي ما ندير لك. نزل. سير بحالك، سير لهيه. وما تسناش هنا، سير راس الكديه وعينو تيرجع ويديك معاه. سير بحالك. هذاك اللي عنقروش ما بغاش تموت، باقي فيها الجهد باش تطيحها الجبال. ما على بالكش اش فوتت على فرانسيس، انا بعدا شيبتني والله لذرك ما على باليش كيف كانت تفوت سلاح. بونسوان بوحدو ما ينجمش ي résister، معنيين بهذاك بالاخضر. طلقني عليه. واش تراك تسنى؟ غدوه نجيبو لك حبل وبونت. الحبيب هاك تقوت شي شوية. الله يهديك يا صاحبي، خصك تنسى هاد الشي دابا. هاك كلشي شوية. الحمد لله ما خرجت سالمه. هذيك البلاصة راه فيها قطعية. خصني نشوف ولدي، خصني نشوف مرتي. حبيب قل لي واحد النقيطه هنايا ماشي هي الخلية اللي فتحتي لي عليها؟ عندها تحت عينيها. حبيب يلا انا ترتاح، راك عييت يا صاحبي وجيت نقرب لي بالدنيا. يلا يلا. هكا الحبيب باش تبدل. على بالك السلعة نتاع المروك interdite، هادي سميتها la contrebande اسي. واش ظهر لك في هادي كي جيتك؟ الشيطان في تصويرة بنادم، تبع القرد وتضحك على اللي شراه. فرانسيس كان عندهم الحق ملي خدموك معاهم. رجع في حالك الفيرما، ترتاح شي شوية قبل ما يعيق بك القاوري، من بعد يكون خير ان شاء الله. خويا يرحم بابك، الكاميون اللي مولفه نجي فيه ما جاش. تنشوفك دايما غادي للنعيميه، الا كنتي غادي في الطريق ديني معاك. طلعي. شوفك ديما غادي في الصباح لوجده، ياك ما خدام في الفيرما ديال كاسيو. انا. انت ساكنة في وجده؟ انا ساكنة في النعيميه، بصح راني نخدم عند شي نصارى في وجده. هي كتخدمي بالليل؟ لا مع ديما كنشوفك رايحة في الصباح بكري عليها. حيت المرض القاوري اللي خدامه عنده كتخدم بالليل، كنقابل ليها البز. هي ما مزوجاش؟ انا لا ما مزوجاش. وانت؟ لا حتى انا ما مزوج. فين نوصلك؟ ما نجمشي، راك عارف الناس لسانهم قاطعين. Bonjour, patron. J'ai vu arriver la voiture sur la route et j'ai voulu en avoir le cœur net. Il y en a la fatigue, patron. Je dors à Oujda. Décidément, tu ne veux pas adopter une conduite respectable. Donne-moi mes clés. Patron. Donne! بلادنا السلك وخيط الماء والهلال نشوفوه في نهار واحد، انتم تعيدوا في نهار وحنا نعيدوا في نهار واحد اخر. انا نشوفه اليوم وانت غمض عينك حتى الغدا وشوفه. بابا الخضر ديما معانا والحبيب ما نشوفوش. بابا الخضر ماشي هو بويك، الحبيب هو بويك. هاد الراجل ما جاش، على بالك تعطل. حبيبي من الأحسن تدخل ترتاح شوية في الفندق وغدا يكون خير إن شاء الله. يلا بلاتي. لا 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 لا. ساليتيها؟ وعدتك نكملها كملتها في الوقت. الراجل هو الكلمة. عندي ما نسلك. هاك خذ. لا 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 هكا الحبيب. يلا سير ترتاح. يلا يلا. بالكشه ولا بلاش؟ كشه. 100 دورو الليلة والخلاص في البلاصة. شكون اللي راه يسقسي على بالخضر؟ انا. ال problème تاعه grave، ما نجم ندير والو. انا جبت الدراهم نتاع ال PV. قلت لك ما نجمش، خاص واحد من البايلك يضمنه. انا نضمنه. سني لي هنا. ما نحبش يكون عندك شي problème، نبغيك ديما تكوني فرحانة. يرحم والديك. دسي درهمك عندك وروحي خرجي. Tu peux toujours compter sur moi. اش كتسنى؟ كتسنى امك، كتسنى ماما باب الخضر. باب الخضر باك، علاش امك مزوجه بجوج رجال؟ خليه عليك، ما راهش يكذب عليك. باب الخضر هذاك قال لك كلام ماشي مزيان. ما تعاودش تلعب معاها، امها ما تسواش. بصح راهم يفكروا يحلوا الحداده. شكون قال لك هذا الهضرة هذه؟ المرارة كانت تاع ال contrebande. تعمرش راسك بالخوال الخاوي وفلي لهم السلعة نتاعهم مليح. خرج بالخضر. وهي كيفاش؟ غاية دروك على ما بان لي غادي تفهم روحها. هي واحد النمس. شحال هذا؟ 10 دور. وهذه؟ 5 دور. في حاجة؟ client تكون عندك؟ هادشي اللي كيدور هنا. شوف هذاك اللي من هنا. خويا انت كديسيني ياك؟ لا خويا كان بيه غير الخورده. client احمر. شحال هذا؟ غير اللي بغيت. اخلي. باب الخضر علاش ما تجيبش حوايجك وتعيش معنا هنا؟ ما نجمش بنتي. علاش؟ يماك مزوجه بالحبيب، وان شاء الله ملي تفتح الحداده غادي يرجع. با الحبيب اللي في التصويره حتى هو با؟ نعم، هذاك هو بابك. عندي غير انت مع نلعب، با الحبيب ما نشوفوش. واش انت ما مزوجش بما؟ ايا دخلي ترقدي، دخلي ترقدي. سلام. الفجر هذا. اشكون؟ الحبيب. ولا حبيب. حبيب. الحبيب عفاك. شنو؟ راهم كاينين، واخا يتعطوا راك عارف علاش. هاك هاد الحوايج باش تبدل وطلق راسك. قدنيك فلوس اللي عطيتك؟ تهدين. آية بنتي، آية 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 آية، فيقي فيقي فيقي. آية بنتي فيقي وكوني مرة، راني معولة عليك. علاش ما غاديش تروحي معانا؟ ما نقدرش نمشي ونخلي حناك، ما راهاش تقدر تنوض من الفراش. فيقي فيقي. خوي عامر، شكون معاك؟ راه واحد المغربي رايح يشوف ولادو. نقول لك ديما جيب وحدك، راس قاصح. اخويا من الصباح هو كيقول لي ما تقولش مغربي، هو دابا باع لي. شحال تما؟ 5600 دورو. شاف قال لك 500 دورو. سولو واش هادشي ممنوعات؟ هادشي ممنوعات. شاف عندي هاد التصويره وشي حوايج. هذه الاخرى لك، فهمتي؟ تعاودها ما نعقلش عليك. ها واش انت عندك ديك الباليزه؟ حوايجي علاش؟ غادي نمشي بشوية وانت رميها حسي مسي بلا ما يشوفوا. باش نبدل؟ واش انت باغي تفوت ولا باغي تبدل؟ باغي نفوت. لاباس ça va قتل المراركه بزاف. غير ولد شبيكيه لقيتو حاصل في وجده ودرت فيه خير. ميمون خلينا من بنادم، راك عارف يكون داير شي زبله ولا شي مصيبة كبيرة. لا مسكين مشى غير يقلب على ولادو، منين حصل بغى يولي وصافي. حبس هز يديك. بغيت الله فيك الشاف، ما تخافش راه المغاربة فتشوه شبر بشبر. هيا هيا نحي منا نحي منا، هيا في الساعة. حدادا فتناها، فين غتنزل؟ شبيكية. لا انا غادي مغنية، غنحطك هنا كمل بشي خطاف اخر. صحة. يلا اطلع. باغي تبات هنا صاحبي؟ بلي راك عيان، منين جاي؟ هيا هيا. سياري ما تكيفش. وغادي بلا ما وحنا هيا روح. الدراهم تاع المروك كنت فيه من الاول مروكي. ايه مروكي ريتي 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 مروكي مروكي. هذا غير ما تخافيش. بعدني بعدني ولا نحملك الصقا. بعد عليا ولا نحملك الزقا. انت ماشي راجل كتحقر على النساء. ماشي خاطري، هبلتيني وضرتي لي عقلي. بعدني ولا نزقي. انا بغيتك قبل منه، انا نبغيك ندير الحلال دروك. بعدني والله حتى نفيق ال village. قلت لك راه باغي ندير الحلال دروك، يلاه نديروه دروك. انت ماشي راجل، اسكت بلع خرج دروك. دروك تمنينا الخير وتمنينا نوصلكم، ولكن راك عارف الظروف كي دايرة. على حسب والدينا كلشي خواننا علامنا كلشي كيفاش نديرو نوصلوا. خويدر شوف غنصرف شي دراهم وصيفتهم لك باش تشري الكسوة د العيد للبنت. خويدر كلم ديك البنت اللي هازه التصويره ديال داك الراجل. مالها؟ قول لها راني نعرف داك الراجل اللي في التصويره، راه يسكن قدامنا. شكون اللي معاك البنت؟ واش حبيت هذا؟ ما تنيرفاش، مراتي قالت لي راه تعرف وين يسكن هذا اللي راه في التصويره. مراتك؟ اي وين راهي مراتك؟ هذيك راه؟ شريفه هذا اللي في التصويره راكي تعرفي؟ وياه نعرفو. كي سميتو؟ اسمو الحبيب وخدام في واحد الفيرما في النعيمه. الحبيب واه الحبيب، وانت كي سميتي؟ انا اسمي رحيمه. الجمعة الجاية قول لي نجي هنا للحداده. هذه راه بنته، قول لي بنته راه آية ومرته لويسا. صافي عول عليا الشريف انا نقولها له. يرحم بابك. آية وسمعت المراة اش راهي تقول؟ الحبيب باباك تعرفوا هاد المراة الجمعة الجاية يجي هنا نلقاه. ماشي ما سمعتهاش الحبيب. ربي كبير يا لقينا الحبيب. يلا نروحوا دابا لعند يماك. ها يلا رحمه. يا بنتي انا ما بقيتش نجم نشوفك هكا. ما راسي راه يغلي وقوامي واجعيني ما حساش بيهم. وانا حبيت نموت وبالي مرتاح. ما عندنا ما نديرو، اللي كتبو ربي هو هذا. لا بنتي كان تزوجتي من الخضر كان عمر هاد الكلب ما يزعم يهجم عليك في دارك. الحالة د الهجالة هي هادي. ما واش نسيتي باللي راني مجوجة وعندي البنت؟ لا بنتي ما نسيتش، بصح انا سقسيت الفقيه وقال لي الراجل مشى وما ولاش، وفاتت عامين. الشرع يعطي الحق للمرأة تتزوج. واش غادي تبقاي هاكا؟ ما تلقايش بنتي احسن من بالخضر. الرجل الله يعمرها دار ويحب آية بحال باها ولا أكثر. تزوجيه بنتي، تزوجيه قبل ما تسرح الهضرة، تزوجيه. أي بنتي، نقول له راك حابة صافي. أمي رابحة، عمرك طويل يا وليدي. لويزا تحب تقول لك حاجة. وانا عندي لك حاجة très importante. عندي خبار يسوى لويس. هيا هيا روحي بنتي، هاي قولي لي يماك واش لقينا. لقينا با الحبيب. حبيب، والحبيب قف. واش هبلتي؟ الا بغيتي تموتي على لا حيدي لهيه. فين مشى الحبيب؟ شكون الحبيب؟ الشيفور ديال هاد اللوطو. ياك ما اللي كان خدام قبل مني طردو مولشي. ما تعرفش فين لقاه؟ راني مستحقاه بزاف. نكذب عليك لالا، ما عارفش فين يكون. حبيب. اش وقع لك؟ ما عرفتش واش غادي نلومك ولا غادي نعذرك. زيد معايا، دخل. وين روحت يا الحبيب بعد ما كل شي حيرك واش راح يصير؟ القلب مهموم والعقل حيران، غادي نهبل غادي نهبل، يا ربي تدير لي تاويل. مالك قاسك برجاف؟ حطيت الامانة في بلاصتها؟ واه كيف فهمتني. يا تبارك الله عليك. رد عليك بنتي. السلام عليكم. السلام يحيى. الله يسلمك. هالامانه يحفظك. الله يحيى طنطا. تعقل على حماد ونان. حماد ونان صح، اللي كان مجوج بالروميه. با ميمون كي دايرة الدنيا؟ مخلطه بكراع كلب. وراني شوية الشمه. واش انا نبيع الشمه يا هذا؟ كان تيبيع الشراب في السعيديه. هو هذاك. السلام عليكم. السلام الحاجة. عافاك عطيني ديك الامانة. ها هي الحاجة. بسم الله الحاجة. ايوا واش وقع له؟ الله يرحمه ويوسع عليه. لا اله الا الله. وراهم يدفنوه هنا؟ لا، يدفنوه في السعيديه نهار الجمعة مع الظهر. والمروك زعما كان غادي يحلوا الحداده. الموت هادي يا يحيى، الموت هادي. راه المروكي يحلوا الطريق، حنا اللي الله اعلم. المرة اللي تكون قدامي تعرف حبابة وخوته، غنمشي نقولها لها. يرحم باباك الحاجة. والديك. اش نعمل كاستي؟ كيف راي هملني درت غردك فيا ودرت غردك فيا ومازلني معاك، مازلني معاك الحبيب، مازلني معاك. ما تدوم راسك قاصح. ما تدوم الشتا. انا جبتك هنا باش تضحك وتقصر وتنشط وانت ما بغيتيش تشرب. ما نجمش، ما عندي كاع اخويا. اسمع صاحبي، خاص تبدل الجو شي شوية. عندك يسحب لك مني غيتحلوا الحدود ولا شي حاجة، راه ما غاديش يتحلوا. تزوج باش تنسى. ومرتي ولدي لصقي لي خليت تسمع. اصاحبي الشرع عطانا 4. تزوج ومنين يتحلوا الحدود قلب على مراتك الاولى وصافي وبخير. شنو المشكل؟ ها؟ مرتي، صاحبتي، خويا، حياتي، راه هي كلشي. شرحت انا ربعه صاحبي. انا بلا بها راني مقطوع من الشجرة اخويا. عندي لك الحل، ما غينسيك في المراة غير المراة. تبعني، يلا تبعني، يلا صاحبي. مرحبا بالسي المعلم. الله يبارك فيك. تقصر ولا تبات؟ انا ما غنقصر لا نبات، شربت مزيان، بغيت شي حاجة زوينة صاحبي. كاين البيت الفوقاني على اليسر. ولاني الخلاص كيف العادة. ما قلتيش العيب، طلبتي الموجود. بغيت تكون شي حاجة مزيانه وصافي. مرحبا. يلا صاحبي تبعني. ما تخافش، زيد اصاحبي. او يلا دخل ترتاح شوية. حبيت نسقسيك. واش انت جاي تسقسي ولا جاي تنعس؟ سمح لي. يلا سقسي. حبيت نعرف امتى المرأة تنجم تنعس مع شي واحد اخر خير من راجلها. الوقت اللي يسمح فيها ويسمح في ولادو ويخليهم بلا مصروف، surtout الا ما كانش عندها باش تعيش. راني مبسوط، سمح لي غادي نمشي نعس. انتي صحابلي انتي مرا وانتي هي. اسكت، انا راني مرا ومرا ونص. متكملش. حيدي حيدي خليني نمشي. ما محيداش، اسمع لعندي، اسمع شنو غادي نقول لك. داكشي اللي وقع لك حتى انا وقع ليا، وانا مرا واش بغيتني ندير؟ بصح حتى انا عندي بنتي وراجلي في الجزائر، كل نهار نقول غيحلوا هاد الحداده وما بغاتش تحل. مرتي لويزا اللي في الجزائر يمكن راها كدير الخدمة اللي كديري انت. اسمع عندي، اسمع واش تنقول لك الحبيب، راني شفت بنتك اليوم. عندي ولد. عندك بنت الحبيب، شفتها في الحداده ديال احفير مع واحد الراجل اسمه بالاخضر، وراني درت معاهم باش نهار الجمعة نتشوفوا كاملين في بن الشراف. عندي ولد، عندي ولد، عندي ولد. لويزا هيا روحي في ساعة l'auto راه يتسنانا. يلا يلا بنتي. هيا وين راها الفرارة الحمراء؟ خليتها في البيت. هيا روحي تجيبيها. يلا بنتي. انت روح تريتي تما. واش تصاري؟ ما على بالك والو، انت غادي تشوفي. واش تشوف ابن عمي؟ انت روح ليه. انت زيدي معنا. اش تما؟ زيدي معنا. اش تما هذاك الحشيش ولا؟ والله ما نتاعي هذا، والله ما نتاعيش هذا الشيء. بالخضر المهم هو البنت تشوف باها، البنت تشوف باها. روحي معاهم، روحي معاهم، ما تخافيش، انا غادي نجيب ال village كله يشهد معاك. بالخضر المهم البنت تشوف باها. على بالهاش، على بالهاش تاع ما يقدر يريزيستي الهواري. الخوي يرحم باباك، خلينا نفوتوا، راه الموت هذه الخوي، يرحم باباك. عيب عليكم، عار عليكم، خليونا نفوتوا، حشومة عليكم، عيب وعار عليكم. وين راك رايح؟ خوت المرحوم وبني عمور راهم يشوف فينا، واش ما يقدروش يدخلوا يدفنوا معنا ويرجعوا بحالهم؟ لا ما نقدروش، ولكن شور مع العسكر الاخرين الا بغاو. روح تروح. الموت هذه الخوي يرحم باباك. قلت لك روح تروح. الحبيب، الحبيب، رحمة، أنا هو الحبيب.